लगेगा और इसका हदिया है सिर्फ और सिर्फ 2499 रुपए। तो अभी कॉल मिलाएं और बंदगी के कारवां में शामिल हो जाएं। तो इंतजार कैसा, अपने टीवी की स्क्रीन पर नजर आने वाले किसी भी फोन नंबर पर अभी कॉल मिलाएं। फोन लाइन मसरूफ मिलने या कॉल वेटिंग की सूरत में अपना नाम और शहर का नाम लिखकर किसी भी दिए गए नंबर पर SMS कर दें। हमारा नुमाइंदा फौरन आपसे राब्ता करेगा। ETV उर्दू पर अगला प्रोग्राम وعلى آله وصحبه أجمعين. أيها الإخوة المؤمنون والأخوات، أيها المشاهدون والمشاهدات، ها نحن نلتقي مرة أخرى وفي هذا النقل الحي المباشر من المسجد الحرام في مكة المكرمة وعبر قناتكم المباركة قناة القرآن الكريم بالمملكة العربية السعودية. فالسلام عليكم ورحمة الله وبركاته، وتقبل الله صيامكم وقيامكم ودعاءكم وأعمالكم الصالحة. ها نحن والمسلمون يعيشون ليلة 7 من شهر رمضان المبارك لعام 1434 للهجرة النبوية المباركة، على صاحبها أفضل الصلاة وأزكى التسليم. وهذه رحاب الهدى والطهر والكرم، فما يخط يراعي أو يقول فمي. لو صغت شعري درا في مدائحه قصرت عن قمة تسمو على القمم. هذا مقام الذي ترجو الكواكب لو كانت لتشرف منه موطئ القدم. فكلما بيدي أسرجت قافية رميت من خجلي بالعي والبكم. فأي معنى ولفظ يستطيع له وصفا وقد جل عن معنى وعن كلم. لولا محبته ما حاولت شفتي نطقا ولا انطلقت في حلبة قدمي. لكنني قلت شعري رغم معرفتي، لكنني قلت شعري رغم معرفتي أني بواجبه في المدح لم أقم. بيت الله الحرام، الأمن والأمان، المحبة والوئام، الإسلام والسلام، والمؤمنون كما تشاهدون إخوانكم يتوافدون تباعا لكي يحظوا بصلاة العشاء جماعة، ومن ثم صلاة القيام في أجواء إيمانية بل وأمنية. كما تشاهدون رجال الأمن انتشروا في كل مكان
لتنظيم مواكب المسلمين وهم يتوافدون إلى المسجد الحرام، وعندما يخرجون منه قاصدين مساكنهم. أمور تنظيمية ووسائل مريحة كلها جعلت من أجل راحة واطمئنان وتسهيل أمور المسلمين والمصلين والمعتمرين هنا. مشاهد إيمانية يعجز اللسان عن وصفها. مشاعر الفرح، مشاعر السعادة، وهي تختلج قلوب المسلمين كما تشاهدون، جيئة وذهابة، فرحين بأن أنعم الله عليهم بتواجدهم هنا بجوار قبلتهم المعظمة. هتف الفؤاد إلى رحابك هائما، दहलवी रेमेडीज का ब्रेनो, जिसमें है खजूर, आंवला, बादाम वगैरह, जो आपको दे माह रमजान में अंदरूनी ताकत व कुव्वत। दहलवी रेमेडीज का ब्रेनो। हमारा पैगाम तमाम अहले खाना के नाम रमजान के मुकद्दस महीने में। जिसने नींद को अहमियत दी, उसने रमजानुल मुबारक की फजीलत को खो दिया। स्वीट्स आपको माह रमजानुल मुबारक की आमद पर खुश आमदीद कहता है। माह रमजान महीना है रहमतों और बरकतों का। अक्सर रसोई में हम सजाएंगे आपके दस्तरखान को। सहरी की फजीलत, इफ्तार की रौनक हम पूरी करेंगे दस्तरखान की हर जरूरत। रहिए इस रमजान हमारे साथ। चटपटे और लजीज पकवानों का जायका। अक्सर रसोई, पीर से शनिचर दोपहर 1 बजे सिर्फ ईटीवी उर्दू पर। अक्सर रसोई पावर्ड बाय ब्राउन एंड पॉल्सन। ब्राउन एंड पोल्सन कस्टर्ड पाउडर इफ्तार खास बनाए। ताउन कर रहे हैं। स्वीट्स आपको माह रमजानुल मुबारक की आमद पर खुश आमदीद कहता है। अनमोल बटर बेक बिस्किट एक्स्ट्रा मक्खन से भरा। मेलाज स्किन क्रीम एली फार्मास्यूटिकल्स द्वारा निर्मित। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। अशहदु अन ला أشهد أن لا إله إلا الله أشهد أن محمد
رسول الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله دائما وأبدا لا إله إلا الله محمد رسول الله. اللهم صل وسلم وبارك وأنعم على سيدنا وحبيبنا وقرة أعيننا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت نبينا وحبيبنا محمدا الوسيلة والفضيلة والدرجة العالية الرفيعة من الجنة وابعث اللهم المقام المحمود الذي وعدته. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار برحمتك يا عزيز يا غفار يا رب العالمين. هكذا أيها الإخوة الأحباب في كل مكان نودي لصلاة العشاء من هنا من جوار قبلتكم المعظمة بمكة المكرمة. وكما تشاهدون المسلمين نهضوا لأداء ركعتي السنة ريثما تقام الصلاة. اللهم إنك أمرتنا في شهرك المعظم فصمنا وقمنا واجتهدنا بقدر ما نستطيع، فتقبل منا واعف عنا واغفر لنا وارحمنا، أنت مولانا فانصرنا على القوم الكافرين. اللهم أصلح واهدي ووفق وارزق وانصر أمة سيدنا محمد
صلى الله عليه وسلم. اللهم وحد كلمة أمة محمد. हमारा पैगाम तमाम अहले खाना के नाम रमज़ान के मुक़द्दस महीने में। रमज़ान अल मुबारक भाईचारा और बाहिमी मोहब्बत का दर्स देता है। स्वीट्स आपको माह रमज़ान अल मुबारक की आमद पर खुशामदीद कहता है। दहलवी रेमेडीज का प्रेनो, जिसमें है खजूर, आंवला, बादाम वगैरह, जो आपको दे माह रमजान में अंदरूनी ताकत व कुव्वत। दहलवी रेमेडीज का प्रेनो। राणा स्टील इंडिया लिमिटेड, फैब्रिकेटर्स की पहली पसंद, ज्यादा मजबूत, ज्यादा लोड उठाए। राणा एंगल, चैनल्स और डी आयरन। राणा, बस नाम ही काफी है। وكيفما شئت. اللهم من أرادنا وأراد مملكتنا بسوء أو أي بلاد من بلاد المسلمين فأشغله في نفسه واجعل تدبيره تدميره يا أرحم الراحمين. إخوة الإيمان في كل مكان، الآن تقام الصلاة. الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة، حي على الفلاح. قد قامت الصلاة، قد قامت الصلاة. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. استووا، أقيموا صفوفكم ولا تختلفوا، أتموا الصف الأول فالأول. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. إن في اختلاف الليل والنهار وما خلق الله في السماوات والأرض لآيات لقوم يتقون. إن الذين لا يرجون لقاءنا ورضوا بالحياة الدنيا واطمأنوا بها والذين هم عن آياتنا غافلون أولئك مأواهم النار بما كانوا يكسبون. إن الذين آمنوا وعملوا الصالحات يهديهم ربهم بإيمانهم تجري من
تحتهم الأنهار في جنات النعيم دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين. الله أكبر. سمع الله لمن حمده. ربنا ولك الحمد. الله أكبر. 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 الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ولو يعجل الله للناس الشر استعجالهم بالخير لقضي إليهم أجلهم فنذر الذين لا يرجون لقاءنا في طغيانهم يعمهون. وإذا مس الإنسان الضر دعانا لجنبه أو قاعدا أو قائما فلما كشفنا عنه ضره مر كأن لم يدعنا إلى ضر مسه كذلك زين للمسرفين ما كانوا يعملون. ولقد أهلكنا القرون من قبلكم لما ظلموا وجاءتهم رسلهم بالبينات وما كانوا ليؤمنوا كذلك نجزي القوم المجرمين. ثم جعلناكم خلائف في الأرض من بعدهم لننظر كيف تعملون. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. ربنا ولك الحمد. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
الله أكبر الله أكبر الله أكبر. سمع الله لمن حمده. ربنا ولك الحمد. الله أكبر الله أكبر. الله أكبر الله أكبر. الله أكبر. الله أكبر الله أكبر. الله أكبر الله أكبر. سمع الله لمن حمده. ربنا ولك الحمد. الله أكبر الله أكبر. الله أكبر الله أكبر. أستغفر الله أستغفر الله أستغفر الله. اللهم أنت السلام ومنك السلام، تباركت وتعاليت يا ذا الجلال والإكرام. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير. لا حول ولا قوة إلا بالله. لا إله إلا الله مخلصين له الدين ولو كره الكافرون. اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجد منك الجد. اللهم إنك عفو كريم تحب العفو